تجميل تاجي اللي حزن إلو الناس اي اسقو ساقي ما كنت ولا تجميل تاجي ثوساد صعب خاص ما يلس قوس ما دي يوض ال 25 جوان ديني وارن فلانا ما يسقو ساقي أبريت الموت قمة أمكاني صدير ولا شواثد وايلي نقوم كاني سي زمان غادي نيغ كنت قارد ولا سقي ما يخام وحدك بصح داير هيني صفراح اطاس اطاس سيك يمزقنا كي تلمون فغا نخدم زمان غاك دينيغ فكان دك ايني لاندي زمار تنسن اي سنتين تخدم تاكا تاكش تاكي نفغا ور تنفشيشن ور كيقارن ماشي كو كونترار اي سون موتيفي اي هيرسن توفرارد يوث تقرور اكس عام 12 سنة تو سيارد سكات غفري ما تولي تقرر 12 سنة أدغني الوناس ونا كابيلا أدغني لي من أبو دياف يفو الفير تولي غما دروحنا أدقصرني يدي يسون تران دوموندي يلحج كي جيتا مشطوح يعني الوناس بغانا تزرن يعني غرصن دا سيني ذا الفرح ذا مقران يمين اسنفكا ثغنيت وكن هاد سفقنن بلي سي فري سي لا نوفيل جينيراسيون دوي ذا كاكي يلاق ان حذر دوي ذا كاكي يلاق وما نفك يفدن يوكن هاد سنرنين شنا نتقبيليت الى كون يخص ديك السنة نعرض اميك اسنك سكو خرو افيجي نكوني اسيجي داير اون اميزي بلوس سور لي جون كو لونسيان جينيراسيون اد نبوي كان الى زاد العارمه ايني انا الدوسي المثل والناس تنتزورد ديكس أثنت زوار رضد أما دينيض أم لتيسا جنين بينيلوب سفسيسيا سخير سيا سفسيسيا سخير سيا ما تيدت أرثورا أرادي دفان نكوني ستوى شولت نفكا سخا من شرع لا ليست دي سيكون دو بيرسون أرثورا جاميس لانسن C'est un dossier qui reste ouvert, mais alhamdoulilah ya Rabbi, la décantation elle se fait. Dès Noël, tu vas lire dans les réseaux sociaux, tu vas lire. Il y a quand même aussi une polémique sur ce dossier. Amer Nchtegui, d'ailleurs, ici, au Dhani Wakin, le dossier va être réouvert. J'ai espoir. Un jour ou l'autre, cette affaire, elle va connaître un aboutissement. Khatar, Temselt, le Mouth Lounes, c'est une locomotive, Ismourtin El Zahir. C'est une locomotive de tous les crimes politiques qu'on a connus durant la décennie noire. Tout à fait, Khatar, Jafar Kassi, j'ai eu l'honneur. Hein? Jafar Kassmi, j'ai eu l'honneur de le rencontrer mais depuis la projection Miopolisère de Guin Fizi Ouzou. Et dire sincèrement, c'est-à-dire c'est un travail formidable ce qu'il a fait. Et comme nous connaissons Vilses Matou Bensa, déjà. Un scénario qui a été fait par Salah Tiflis à Forbi. C'est un film c'est un film de fiction. C'est pas une autobiographie. C'est une fiction. Donc j'ai discuté Yiddish pour qu'on puisse travailler justement cette fiction. Et il était enchanté de pouvoir faire ce travail. On va dire que le Boussénègue dit ce don. Mais il y a un assez long refloune.
دينا صحي وكنا دي اللي نسارو دابور إلا قد يلي لو سيناريو نكوني نستوى شول تما دنكيني غما دنديا ونا با انكور لو دو سيناريو بون سي فري درايس إلا Il en a parlé d'un film qu'il veut faire, c'est un film biographique, mais Nkouni, pour le moment, ni on a été sollicité pour des témoignages, ni nos proches ont été sollicités pour des témoignages, je ne sais pas où est le savoir du projet. C'est son projet, ce n'est pas le nôtre. كي غير سي شفنا سيدي كني قارلو ناس دواليس انيك تغزيزا ديريت الدقيقه خدمنا كاكي اثلي تاع الامر نوغن او فن يا لوا غادي يمسلا يا يمانيس خاطر ثوني سيدي غورد نبوض قصيحت الحاله ونزرى سني السفور نيفر ذناكي ينسل سيا وسيا أو فان أدي زوير العقل أدي زوير تنصليت يليون أدي يمسل يمانيس يليون أدي يجسي الحقيس يوكن ثروة النار أتكمل ذي ثوذارت on va pas comptabiliser des morts des prisonniers des victimes. Il est temps que nos jeunes aillent de l'avant et sans concession, sans reddition, mais avec des idées claires, avec une tolérance et aussi il a imdbron tmourt nelzayer adhson bli ur tzmer dara tlaafd slasl giwen خاطر الساقي نس ولاش في منقاش والنظراره سي 62 ارمي ذا سا مي الساقي سبضا الحديس ما ثوض لها الحديس يلاق الحاكم ذوين يدي تساوين لي سوليسيون ماشي ذوين يضلون ذوين اثتقاذن ماشي ذوين يضلون اسي شفنا الساقي en ma qualité de président de la fondation Lounes Mahtoub et gardien d'une mémoire où tfagara c'est le périmètre il faut qu'il y ait des actes politiques forts matwalid Lounes en 98 wisinen tamazight تسوغ اللونغ ناسيونال اي اوفيسيال مي اساكي تمازيغت الي دوفني اوفيسيال دونك ال في بارتي دي كونستانت ناسيونال اي il faut des actes forts et les actes forts ما تواليض اون كارت ديدونتيتي الجيريان ان باسبور الجيريان لكوشو بور ان امازيغ بور ان كابيل C'est-à-dire ces deux langues étrangères avec l'index de l'Mouhal. Vous pensez les jeunes ils vont se radicaliser. Si ce n'est il a un mec qui travaille le Ounes de la constitution algérienne ثلاثة لي كونستونت الإسلاميتي العربيتي لا مازيغيتي مي ما تمقل أنايا الجزائري ديك سكان العربيتي الإسلاميتي تا مازيغت ولا شيت دونك الفو دي سيني فور بنادم أيفغوني أدي جمع ثروات أدي مقل أكن يا ليون إساع حريشيس يا ليون إساع ثونتيس مي ما تحق فضيون أجدي فغد عذاوي